میانوالی ہوم ٹاؤن واسطے جناب نظم پیش خدمت ہے۔ ساݙے عزیز ثمر عباس نے اے اکاؤنٹ اس نے چلائے ہوئے کہ اے رنگ وی اپݨے وسبے دے، ہر وانڈھے ڈھوک تے قصبے دے، ݙیکھو ٹوٹے ٹوٹے ونگ تھیندی، مٹھ پیار توں بعد اچ جنگ تھیندی۔ اے قصہ نونہہ تے سس والا ہے، ذرا غور کرائے بڑی چس والا ہے۔ پورا پتر جوانی نی چڑھدا، اڄے ناویں پاس وی نی کردا۔ ماء لڳدی اے نونہہ دی ڳول دے وچ، رشتے ناتاں دی پھول دے وچ۔ گھر گھر وچ نظر پھریندی ہے، دل وچ اندازے لیندی ہے۔ کتھے ݙاج زیادہ ہووݨا ہے، کیڑھے گھر غربت دا رووݨا ہے، کیڑھی چھیر دی سوہݨی جوانی ہے، کیڑھی ٻوٻا کملی سیاݨی ہے، کیڑھی کݨک رنگی کیڑھی سانولی ہے، کیڑھی گوری چٹی من بھانولی ہے۔ جݙاں ذہن اچ شرم ٻلہا گھندی، گھر والے نوں لین تے لا گھندی۔ کوئی جو آکھے نہ ݙرݨا ہے، اسے گھر وچ رشتہ کرݨا ہے، جڳ نوں ݙکھلا کے آݨنی ہے، ایہا میں پرنا کے آݨنی ہے۔ لڳ ویندی پھیرے لاوݨ تے، گھر چھیر دے دیرے لاوݨ تے۔ جݙاں چپل ماسی دے گھس ویندے، شودے ماء پیو چھیر دے پھس ویندے۔ بالآخر ہا کروا گھندی، ماسی اپݨی منوا گھندی۔ وت پتر نوں چا منگویندی ہے، رڄ رڄ خرچے کرویندی ہے۔ جݙاں ہا کروا کے ولدی ہے، منگݨی پلوا کے ولدی ہے۔ وت ݙیندی ہے حال ڳوانڈھݨ نوں، ڳݨویندی ہے مال ڳوانڈھݨ نوں۔ سونے دے وزن ݙسیندی ہے، ڳاݨاں دے ناں ڳݨویندی ہے۔ شئیاں انڳلیاں نال ڳݨیندی ہے، ڳلاں ڳلاں چا ݙاج ݙکھیندی ہے۔ انجے ݙیندی ہے حال ڳوانڈھݨ نوں، ڳݨویندی ہے مال ڳوانڈھݨ نوں۔ تھی ڳئی ہم شرم دی ہا دیدے، گھر ڳول گھدم واہ واہ دیدے۔ نئی چھیر نوں لبھدی جھا میں کݨ، گھن آئی ای بسکٹ چاہ میں کݨ۔ مینوں کرسی تے ٻلوایا ہس، نالے گھر دا حال وی چایا ہس۔ مینوں جی جی کردی تھکدی نئی، او پیر زمین تے رکھدی نئی۔ ٻہوں سوہݨی تے ݙاڈھی ثابتی ہے، من موہݨی تے ݙاڈھی ثابتی ہے۔ ہے چھوٹی چار بھراواں توں، ٻہوں ملدس پیار بھراواں توں۔ ٻہوں سوکھے گھر دی چھیر لبھیم، نم دیدے کیتی دیر لبھیم۔ نونہہ ایہا بݨیساں سوچ گھدم، سڑداں کوں سڑیساں سوچ گھدم۔ کجھ عرصہ تیاری چلدی ہے، ݙوہیں گھراں چ منہ ماری چلدی ہے۔ بالآخر شادی تھی ویندی، خانہ آبادی تھی ویندی۔ جݙاں تھوڑا عرصہ لنگھ ویندے، مچ گھر دے وچ جھڑ جھنگ ویندے۔ رنگ سس دے اوپرے تھی ویندن، نونہہ دے وی ڈھنگ بدلی ویندن۔ نونہہ سس وت شہر سݨیندیاں ہن، رڄ رڄ کے لوک ہسیندیاں ہن۔ ماسی دی سر تے ٻانہہ ہوندی، ٻس ویڑھے وچ کاں کاں ہوندی۔ اوہا ماسی وت فرمیندی ہے، جیڑھی آہدی وئی بڑی اچھی ٻچی ہے۔ اوہا ماسی وت فرمیندی ہے، تیں مینوں ݙکھڑے ݙیندی ہے، وݨ دیدے میݙے حال نہ پچھ۔ جیڑھی تھئی پئی ای میݙے نال نہ پچھ۔ ہوندے پتے جو 12 تالی دے، اتوں گوری اندروں کالی دے، دے بوہے تے جتی مریندی نئیں، اتھے پتر کݙاہیں پرنیندی نئیں۔ چئوں ݙینہاں چا گھول کے پیتا ہس، میݙا پتر چا اپݨا کیتا ہس۔ جنجے تتر لویندا ہے سیٹی تے، ول ول ابھریندا ہے سیٹی تے۔ اے جے تعویذ پیوائی ودی ہس، پچھوں لیلے وانگوں لائی ودی ہس۔ او جݙے ٹریندیس ٹر پوندا ہے، جݙے واڳ مڑیندیس مڑ پوندا ہے۔ جیڑھا پیر گھٹیناں تھکدا نئی، میݙی خدمت کر کر اکدا نئی۔ پئی جو آکھاں غولیندا نی، من کے رن دی ابھریندا نی۔ گھر خفیہ لفافے آندے ہن، لڳے رن مصالحہ کھاندے ہن۔ نی پچھدا تسی کے بکھی پئی ایں، اماں خوش پئی ایں کہ ݙکھی پئی ایں۔ پچھے رن دے موڈ بݨائی رہندا، میݙا ہاں پتر کلکائی رہندا۔ اتھے کوئی نی آہدا وݨ ماسی، نہ سچو ٻچڑی بݨ ماسی۔ جیڑھی سگھڑ تے روپ دی راݨی ہئی، پرݨیوݨ توں پہلے سیاݨی ہئی۔ آئی بھا کݨ چلھے دی سیݨ بݨی، تیݙے گھر آ کے کنجے ݙیݨ بݨی۔ شکریہ جی۔ کلچرل نظم ہے نونہہ تے سس۔ نونہہ تے سس بنیادی طور تے ساݙے کلچرل اچ جیلے ساݙیاں ماواں ماسیاں کسے رشتہ وغیرہ کریندیاں ہن اور پہلے بڑیاں تعریفاں کریندیاں ہن اور بڑا مطلب ہے اس حوالے نال انہاں دے بڑے اچھے اچھے خواب ہوندے ہن۔ لیکن کجھ عرصے بعد او جیڑھا نونہہ تے سس دا اپݨا ہک روایتی قسم دا کلیش ہے، او شروع تھی ویندے۔ اس حوالے نال اے نظم ہے جی۔